سلاملار، عزیز دوستلار. بو جلسه آذربایجان مارالی ماهنی‌سینین آموزشینه باشلاییریق. بو ماهنی دیلکش ماهنی‌سیدیر. کؤکوموز بو ماهنی‌نین چالغی‌سیندا سول کؤکودور، یا هامان قاری کؤک. تیونرله کؤکله‌ین دوستلاریمیز بو حالتده کؤکله‌یه بیلرلر. آست سیملریمیز. اورتا سیم. و اوست سیملر. کؤکوموز بو حالتده اولدو. بو آهنگده لا پرده‌لریمیز لا بمل ایشله‌نه‌جک. سی پرده‌لریمیز ده سی بمل. می پرده‌میز ده می بمل. بقیه پرده‌لر اؤز یئرینده‌دیر. اول قسمتی‌نین چالغی‌سینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سیدیر. کئچک ایندی آموزشینه. میزان اول بو حالتده چالینیر. مضرابلاری بو حالتده اولور کی، بیرینجی بارماغینین سی بمل پرده‌سینده ایکی دنه راست مضراب. سریع راست ووروروق مضرابلاری. بو حالتده یئنیریک بیرینن، بیرینجی بارماغینین دو پرده‌سینده ایکی دنه راست. ایکینجی بارماغی یا اوچونجونو ده قویا بیلیریک. ر پرده‌سینده آز ترمولو ائله‌ییریک. بیرینن قالخیریق سی بملدا راست مضراب. اولده ده سکوتلا باشلانیر. اس‌دی ائله‌یه بیلیریک، اورتا سیمه ده ووراق، وورماساق دا اشکالی یوخدور اولده. نوتلارین دئسک، بو میزانین سولفژ حالتده اولور: اس، سی، سی، دو، دو، ر، سی. اس یعنی سکوت. اس، سی، سی، دو، دو، ر، سی. بو حالتده اولور. آخیر سی ووراندا دا یئنه بیر اشاره ده وورا بیلیریک. آخیردا کی سی ووروروق، سی بمولا راست مضراب ووروروق، ایکینجی بارماقلا دا اشاره وورا بیلیریک سی پرده‌سینه کی، همان لال تریل یا سوسلاما اولور. آرام ریتمله چالیب بو تیکه‌نی. سی، سی، دو، دو، ر، سی. مضرابلاریمیزین دا هامیسی راست اولدو. ادامه، او بیریسی میزان بو حالتده چالینیر.